بسم اللہ الرحمن الرحیم۔ میݙے وطن وسیب تے میݙے سوشل میڈیا دے دوستو، السلام علیکم۔ سائیں شاکر شجاع آبادی دی کتاب کلام شاکر وچوں ہک غزل دے کجھ شعر تساں دوستیں دی نذر۔ خدایا خود حفاظت کر، تیݙا فرمان وکدا پئے۔ خدایا خود حفاظت کر، تیݙا فرمان وکدا پئے۔ کتھائیں دین دا سودا، کتھائیں ایمان وکدا پئے۔ کتھائیں ملاں دی ہٹی تے، کتھائیں پیراں دے شوکیس اچ۔ کتھائیں ملاں دی ہٹی تے، کتھائیں پیراں دے شوکیس اچ۔ میݙا ایمان اے بدلیا نئیں، مگر قرآن وکدا پئے۔ اتھاں لیڈر وپاری ہن، اتھاں سیاست کارخانہ ہے۔ اتھاں ممبر وکئو مال ہن، اتھاں ایوان وکدا پئے۔ میݙے ملک اچ خدا ڈالر، میݙے ملک اچ نبی پیسہ۔ میݙے ملک اچ خدا ڈالر، میݙے ملک اچ نبی پیسہ۔ اتھاں ایمل نہ کوئی آوے، اتھاں مہمان وکدا پئے۔ نئیں سہدا کوئی وسا شاکر، ولا وی کیوں خدا ڄاݨے۔ نئیں سہدا کوئی وسا شاکر، ولا وی کیوں خدا ڄاݨے۔ ترقی دی ہوس دے وچ ہر ہک انسان وکدا پئے۔ خدایا خود حفاظت کر، تیݙا فرمان وکدا پئے۔ کتھائیں ہے دین دا سودا، کتھائیں ایمان وکدا پئے۔